Allah, la ilaha illallah. Allah, la ilaha illallah. Allah, Allah, ya Ali, Allah, la ilaha illallah. Allah, Ali, ولي الله باب لحكمتي وهو باب علم باب أبواب رحمتي. الله لا إله إلا يا علي الله لا إله إلا الله لئن قيل من ثاني نبي محمد علي ولي الله باب لجنتي. الله الله